Sobhodero, S S P Khairpur Amir Saud Magsi جي سوڀوديرو ٿاڻي تي آمد محرم الحرام دوران فول پروف سيڪيورٽي ڏيڻ جي يقين دهاني ڪنهن کي به قانون هٿ ۾ کڻڻ جي اجازت نه ڏني ويندي. ان موقعي تي انساني حقن ايڇ آر پي ايف تعلقي سوڀوديرو جي صدر اورنگزيب پيرزادو جي شڪايت تي S S P Khairpur S H O Sobhodero کي حڪم ڏنو ته ڊوائيز ايجنٽ پاران احساس ڪفايت ۽ بينظير انڪم سپورٽ پروگرام مان ناجائز ڪٽوتي ڪن ته فورن ايف I R داخل ڪئي وڃي. ان موقعي تي مولانا مير محمد حمزه، سيد احمد علي شاهه، پروفيسر روشن علي خاصخيلي، ظهور حسين ڄامڙو، مير وقار ٽالپر، D S P Sobhodero Abdul Qayyum Mahar ۽ مختلف ٿاڻن جي ايس ايڇ او ۽ ٻين شرڪت ڪئي. ٻئي پاسي town chairman Sobhodero Rasool Bakhsh Sahito, town officer Mumtaz Ali Unar, H R P F تعلقي صدر اورنگزيب پيرزادو، ظهور حسين ڄامڙو ۽ ٻين ٽائون ڪميٽي سوڀوديرو جي بلڊنگ تي جهنڊو ڦڙڪائي جشن آزادي تقريب جو آغاز ڪيو. پاڪستاني پرچم لهرائڻ بعد ٽائون انتظاميا مٺائي پڻ ورهائي ۽ ملڪ جي سلامتي لاء خصوصي دعائون پڻ گهريون ويون. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.